شہید بالاچ مریے نامہ یک نازمی لکھتا منا پتجن کے بیگواہاں سہارے روشنے رنگراہاں نبوڈے تن دریاہاں نہنگی چم زیراپاں نجلاں سک اشتاپاں زمین سمییں باوٹے اگاں پاسپان دوداہاں نہ صوبہ سازباں جنتر شپانا ساہ کشی زر کہیراں چندتاں شنگر چگوجنا مرتگاں اشتر بہاری کاؤ کو کلپر دپاداں چرتگاں گیشتر سچانا باطن و ظاہر امک دردہ زبانی پر بنند باندات تکانی زدگ ارواگ ونکانی چبشکنداں جنکانی ادا پاسوان زکانی ادا مرزی کنکانی دلے واحق نمر رینا چ دستا برتگیں وحدے مبازیگا بسر رینا پا جنگا چاکریں ارکس چو ارسی شے مریدیں وز زبانا کوہ جنبیں تاں اگاراں شہر رنبیں تاں ندیستوں یک دانائی بدن وابانا مانائی پدا کہان ٹپیں زدک کولو تراتانی مجاں بولان مستانی رودانی میتگاں آچے چپیمنا کے تگو تاچی بدیا ساز تک ساچی بدن لاشانی پرداچی خوشی تروچ بالاچی چو دریا چول جن عمل زری بیہار دا عمل دلے امرا کو تک توکل نبیتیں کارواں محتل تلاہاں ڈیہ ڈوکو ڈل امک گاما چراغی بل نہادی پیج گاؤ گس بہا یک جاگا زہگو پز مجن گپا نسگی دل ایونی داستانہ بل اگاں پاداں مدروہی دل کننگا دور نئے منزل